لوڑا والا ہائیبریڈ رہا ہے۔ پریم، بتانا پھر۔ کیا بتاؤں؟ جو بول رہا تھا۔ اس کا چہرہ۔ ہاں استاد، یہ کیا چیز ہے؟ کیا چیز ہے؟ سندھی میں بتاؤ۔ پپیتا، پپیتا۔ صحیح ہے۔ یہ کراچی کی جڑی بوٹی ہے، اس کو کھانے سے یہ زمین کے اندر 20 فٹ نیچے ہوتی ہے۔ ہاں۔ صحیح ہے۔ ہاں۔ 20 فٹ پر اوپر آ جاتی ہے۔ ہاں۔ ایسے ݙیہدے پئے ہوسو ہے تاں ایویں آکھ سارے علاقے دے وچ ایویں آکھ پینٹھے والی کار ہے، پر ہے اے پپیتا۔ کیویں استاد؟ ہاں، ہے پپیتا ہے۔ صحیح ہے۔ السلام علیکم، امید ہے ساکوں تہاݙی طبیعت صحت ٹھیک ہوسے۔ سب کنوں پہلے ساݙے پیارے وسیب کوں لائک سبسکرائب کر ݙیو تے اڄ دا مزیدار ولاگ کریندے پیوں سٹارٹ۔ اڄ دا تہاکوں ماحول ݙکھیندے پیوں، ویڈیو نال جڑے رہسو۔ اے ٹینکی بھرویندے پیوں پاݨی واسطے، ݙیہدے پئے۔ اے ہوں جا توں ایویں آکھ موٹر لڳی پئی ہے تے اے تلے ہک لائن آیا پئے تے اے ہݨ ٹینکی اتے ایویں آکھ ٻیٹھوں۔ اے ݙیکھو۔ چڑھݨ دی جا اے نالا لڳیا کھڑے تے اے ٹینکی ہے۔ تلے اونویں کیبل تھئی کھڑی ہے، ݙیہدے پئے۔ اے پائپ لڳے پن جیڑھے فارم کوں سپلائی ݙیندے۔ باقی اے ٹوٹل جیکے فارم ہے ݙیہدے پئے۔ اے ماحول ݙیہدے پئے۔ ماشاءاللہ موسم چیک کرو کراچی دا، پیلے پیلے جھڑ تے اے سامݨے پہاڑیاں نظر جا ویندے ݙیہدے پئے۔ ماشاءاللہ ماحول ہے۔ اے سامݨے جیڑھی پہاڑی نظردی پئی ہے، اے ڈیم ہے، جیڑھا کراچی کوں سپلائی ݙیندے پاݨی دی۔ اے ماحول ݙیہدے پئے۔ اے سامݨے جیڑھی نظردی پئی ہے پہاڑی۔ سامݨے مندر ہے، اے ہی جا دے اتے۔ باقی ݙیہدے پئے چیکو دے باغ ہن۔ تے اے نریل دے پودے نظردے پن تہاکوں درخت، اے نریل ہے۔ کھجیاں ہوندے درخت نظردے کھڑے ہن۔ باقی اے ماحول ݙیہدے پئے ہوسو۔ لوڑا والا ہائیبریڈ رہا ہے۔ پریم، بتانا پھر۔ کیا بتاؤں؟ جو بول رہا تھا۔ اس کا چہرہ۔ ہاں استاد، یہ کیا چیز ہے؟ کیا چیز ہے؟ سندھی میں بتاؤ۔ پپیتا، پپیتا۔ صحیح ہے۔ یہ کراچی کی جڑی بوٹی ہے، اس کو کھانے سے زمین کے اندر 20 فٹ نیچے ہوتی ہے۔ ہاں۔ صحیح ہے۔ ہاں۔ اوپر آ جاتی ہے۔ ہاں۔ ایسے ݙیہدے پئے ہوسو ہے تاں ایویں آکھ سارے علاقے دے وچ ایویں آکھ پینٹھے والی کار ہے، پر ہے اے پپیتا۔ کیویں استاد؟ ہاں، ہے پپیتا ہے۔ صحیح ہے۔ ایسے بیجے ایندا۔ اے ݙیہدے پئے ہوسو۔ ہݨ ڄلدے پیوں تے پتہ کینوں بھئی داݨہ مرغی کھادی کھڑی ہے۔ ہتھ مارنے نا، شام the time ہے، ݙیہدے پئے ہوسو۔ داݨہ ہݨ کھادی کھڑی ہے۔ ہݨ ہتھ مریندوں ایویں آکھ، ولا اے داݨہ ایویں آکھ۔ اے ݙیہدے پئے ہوسو، اینکوں برابر کرنے۔ اے ݙیہدے پئے۔ اے ہݨ داݨہ برابر تھی ڳیا ایویں۔ کم ایہو کجھ ہے دا۔ اے ہݨ فائنل تھی ڳئے۔ ہیں جا کنوں لا تے اوہ تک ہتھ مارنے، ایویں آکھ یکے کوں اساں ایویں برتنے کوں مرغی والے کوں۔ ولا تاں پاݨی بھریندے پیوں۔ اے نالیاں جیڑھیاں، ولا پاݨی بھریسوں۔ اے جیڑھے پائپ ہن، اے ایویں آکھ مین ٹینکی اچ ہوندے پن، اے فارم کوں سپلائی ݙیندے نے پائپ۔ ݙیہدے پئے ہوسو۔ ہݨ ڄل تے پائپ چھکیندے پیوں تے ولا لیندے پیوں مرغی کوں پاݨی، برتنے کوں، نالیاں بھرویندے پیوں۔ اے پائپ کھڑن ݙو۔ ہک پائپ لا گھنوں پہلے۔ اے ہک چالو تھی ڳئے۔ اے ݙوجھا لا ݙیوں۔ اے ݙوہائیں ویل چلدے پئے۔ تہاکوں صدر مل ویندا۔ اے صدر the farm ہے۔ تے صدر بھائی ہن سندھی، ڄل تے ہݨ معلومات گھندوں کہ کیا او سرائیکی الا سڳدے یا نہیں الا سڳدا۔ صدر! کیکوں گھن تے آئیں؟ ہاں؟ یہ کیا کرنا ہے؟ اچھا، فیس بک۔ ہاں، اس کو بول، کیا بولا سیدھا؟ ہاں، ہاں۔ اب تو نیٹ ورک صحیح ہے نا؟ اب صحیح ہے۔ صحیح ہے۔ اور سنا؟ میں ہاتھ لگاؤں ابھی۔ ہاتھ لگا رہے؟ ہاں۔ لگاؤ پھر، میں تو کام کمپلیٹ ہو گیا ہمارا۔ ہاں۔ ہاں، صحیح۔ اس کو سرائیکی تو نہیں آتی ہوگی نا؟ نا۔ یہ سندھی؟ ہاں۔ آتی ہے؟ ہاں۔ صحیح ہے۔ ݙیہدے پئے سے ہݨ ہیکوں سندھی آندی ہے، سرائیکی آندی نہیں، تاں ݙیہدے پئے سے ماحول۔ باقی او تاں اونویں سندھی ہے صدر۔ صدر، تیکوں سرائیکی آندی ہے؟ نہیں یار۔ ہاں۔ اردو آتی۔ اردو؟ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ سمجھدا تاں ہے نا؟ ہاں، جانتا ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جیڑھی ویڈیو بݨدی پئی ہے اے، ہاں۔ اے ولا میں یوٹیوب تے سٹیساں۔ صحیح ہے۔ ٹھیک ہے، ولا توں اپݨے موبائل تے ݙیکھیں ہیندے تے۔ ہاں۔ ہاں نا؟ واہ واہ۔ صحیح ہو گیا؟ صحیح ہے۔ ٹھیک ہے۔ سوٹو کا ساتھ ہے۔ ہاں؟ سوٹو ساتھ ہے۔ یہ ہاں، یہ تو صحیح بات ہے۔ بولتا بھی ہے؟ ہاں۔ بلاؤ۔ کیا؟ تو ماما، کیا؟ ہاں نا۔ ہاں۔ شرم کریندا پئے۔ ہاں، یہ بات ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے صدر دا موبائل ہے۔ ہݨ آکھے سئیں میکوں، اساکوں تاں زیادہ سبسکرائب دی ہے، بھئی سبسکرائب کر گھنسو، کیونکہ اتھاں نیٹ ورک the مسئلہ ہوندے، پیکج لویندوں تے ولا وی نہیں چلدا۔ حالانکہ ہݨ ڈیٹا آن کیتے سے، ولا وی کینی اتھاں سگنل۔ ݙیہدے پئے ہوسو۔ پر ولا اساں وائی فائی ݙیندوں اپݨے موبائل توں۔ اے اپݨے موبائل توں ہاٹ سپاٹ شاید چل ڳیا، کیونکہ پہلے آئے تے اساں کوڈ لاتا ہئی، تقریباً لڳا پیا ہوسی کوڈ۔ ہاں، لڳا پیا، لڳا، بالکل چلدی پئی ہے۔ یوٹیوب ڳول گھنوں پہلے، کیونکہ جے سارا کم تاں یوٹیوب والا ہے، پہلے سبسکرائب کرو۔ اے سئیں چل ڳئے ہݨ۔ ہݨ پہلے اساں اپݨا ناں چا لکھوں۔ ناں لکھ گھدے سے۔ اے یوٹیوب آ ڳیا اپݨا۔ پہلے اپݨی ویڈیو چا ݙیکھوں۔ The channel ڳول گھدے سے۔ ہݨ اینکوں سبسکرائب چا کروں، لائک چا کروں، اے کمنٹ۔